نلموها وتتعهد انها ما عادش تغلط، ونحاولوا قدر الامكان انه نعاونوها باش تنجم تربي الوليد الصغير. وملك الا ام، والام اللي تولد وتجيب ما تلوحش. قبيليك حنان قالت ولدي ما نلوحوش، ولدي ما حتى ولو بوه ما فماش وما تعرفوش. ولا بوه. قالت ما فماش يا حاج. لا، هذه ما يا حاج، خليني نكمل لك يا حاج. قالت ولدي ما نلوحوش. انت ام المفروض ما تلوحش بنتك. انا نعرفك تغدرت ونعرفك الخبر كان كاسح عليك وانت ما حبيتش هذا الكل يصير. نعرفك امراة فاضلة وامراة طيبه، ونعرف اللي الحاج راجل طيب نص ونص. وراجل باهي، ونعرف اللي الوضعية خايبه، ونعرف اللي حاجة الليلة اذا كان بنتك ما تحلش عليها ستار تنساها الى الابد. زايد. استنى، ايش معناتها تنساها؟ كبده ستار عليها. اقعد اقعد يا ريدي. كبده. تمشيش تموت امها عاد، خلينا نتعذر مرة واحده، هي ونايا نموت نايا وهي لا. بهيجه يا حاج، اقف انت. شيء ما نجمش داير. واش تلاقي الحبيب؟ شيء من الفجر. الحبيب. خلينا نكمل لكم. واش تلاقي؟ خلينا نكمل لكم. البنية هذه كان الليلة ما تحلوش عليها الستار تعتبروا دفنتوها بالحياه. دبر راسك. اسمعوني، المشكلة مش في دبر راسها، المشكلة مش في دبر راسها، المشكلة انتم توا متغشين تقولوا هكا. خلينا نتكلم عاد. والله والله لو كنت تهزني توا تقطعني الحال. خليني خالتي حليمه حاسه اكثر. خالتي حليمة حاسه، خالتي حليمة غايضتها بنتها. خلينا نتكلم يا حاج، خلينا نتكلم، خلينا نتكلم. غايضتها بنتها اكثر منك خاطر هي ام. غاضتني الكذبة نايا، غاضتني الكذبه، الكذبة تشد صحيح فيه يا ولد الحرام. حاشاك. تو نلوجوا عليه، تو نلوجوا عليه. تشد فيه صحيح يا حاج. عاوة. مش هي بركة. نحاولوا نلقاو. سي علاء. تو نلوجوا عليه. فيه صحيح. خلينا نتكلم معاك كلمه. والحاكم ما يضيع حد. شد فيه صحيح. هات اعطينا راس الخيط، ما شد لي البنية انت ولدها. هاتو نجيبه انا السيد هذا، تو نطلعوه. هاي لا لا واقف. ثم تحاليل. سي علاء، سي علاء. جبنا اللي عنده 70 و50 و60 سنه. كيفاش حكيت لك سي علاء هي؟ خلينا نستنتوا بعض. كيفاش حكيت لك هي؟ قالت لي عرفت على واحد، عرفت على واحد غربية وهرب. غربية كنت بزداد. تي كذبه، تي مالاش باش تقول لك يا حاج. سبب ما نحكمش في داره. جزء من المشكلة حاج هو يحكم يا سي علي. باهي لحظه، انا فهمت الموضوع. هو اللي يحكم يا سي. باهي لحظه، هو اللي يحكم في داره، حر. لا هو نحكم حتى قدام رئيسنا. هكا هو حر حر. حر يا حاج. انت مساهم في الغلط يا حاج. ها كيفاش؟ مساهم في كيفاش يعني؟ ها باش نقول لك كيفاش مساهم في الغلط. بنيه كيما هذه نوارت عينك، نوارت عينك، كنت تنجم تخليها في حضنك وتقريها باللي كتب من ربي وما تخدمهاش في الديار. اسمعني عاد، وما تخدمهاش في الديار. قصرت في حقها ولا ما قصرتش في حقها وفي تربيتها؟ لا. قل لي ايه ولا لا؟ تخدم. نخدم. نسيب عائلتك. هامل في تونس، هامل في تونس، نسيب على روحي. هو انا في ال9 سنين عاونتني ب3 شهور. 9 سنين؟ 9 سنين 3 شهور هايهم. مش المشكلة مش في المعاونه 9 شهور. يا ولدي نحن كيفاش بو يسلم في بنته عمرها 9 سنين قد تخدم؟ ماتت حتى التصوير نتاعها ما تمش، مش خبر نداعها كيف هي. شو تخيلها ماتت يا حاج؟ تو هذا كلام هذا؟ ماتت. فما تقصير من العائلة يا حاج، فما تقصير. كيما هي غلطت انت غلطت. وهاش غلطت؟ لا غلطت. قول لي. والله غلط يعني. الظروف خلتكم تسكتوا، والظروف خلاكم تبيعوا بنتكم باش تمشي تخدم في الديار عمرها 9 سنين. والله كان جات عمرها 18 19 سنة صح. الطفلة قاصر، لا خليني نتكلم عاد. الطفلة قاصر عمرها 9 سنين قد دكه ما تعرفش حتى شيء من الدنيا. 9 سنين؟ توافقونا؟ خلينا نتكلم، خلينا نتكلم، خلينا نتكلم، خلينا نتكلم لحظه. شنو هو يلز طفله صغيرة باش تغلط وباش تجيب صغير في الحرام وتغلط المرة الاولى وتغلط المرة الثانيه؟ كان جات فما عائله، كان جا فما بو واقف ولا ما ببناته، سامحني يا حاج، وام واقفة ولا مزارها، ما تعملش الطفله. ما معناتها على حسبك انت وعلى حسب كلامك انت مالا البنات الكل هاملين، مالا والبنات الكل عندهم لا ام لا ابو. هاملين تو. لا لا سيدي، ثم الهامل وتروح للبيوت. وتروح للبيوت وهكا. هكا. لا لا سيدي يا سي علاء، هي المسايبه. بطلتها من القراية عمرها 9 سنين ايه ولا؟ ربي بعثتها للصفاقس تخدم بموافقة ايه ولا؟ شنو انكرت يا حاج تو؟ يا سي علاء فهمني عاد. لا لا ده خلقه وانت ما زدتش عليا، فهمني ونفهم. لا قل لي تو، قلت لي ايه قبيلة وبعد قلت لي لا. كي روحت قاعد تخدم. يا حاج. ها. روحت تلقاها تخدم. قصرت في تربيتك مع الطفلة هذه والا لا؟ وين باش تربيها سي علاء؟ وين باش تربيها؟ قريت. هذا هامل في تونس. وين باش تربيها؟ هامل في تونس، ما عندك صغير. ما ليش لز الطفلة هذه باش هملت يا حاج؟ اش لز؟ ما يسالش، راهو كي الكبار نغلطوا نقولوا غلطنا، هملنا صغارنا. نغلط نقول لكم. اي كي ما تلهيتش بيها هملت الطفلة. شكون باش تلهي؟ شنو شكون باش يتلهى بها؟ انت بوها، انت بوها 9 سنين، شكون باش يتلهى بها؟ سامحني، في 10 11 12 13 اللي هو غابت عليا سي عليا، تستنتني ولا لا؟ في عمرها يلزم شكون يوعيها ويفهمها الدنيا ويعرفها. سي علاء قل لي الظروف، ما يسالش، قل لي الظروف خايبة. شنو؟ قل لي ظروفي خايبة. كي نخدم عليها ظروفي. قل لي ظروفي خايبة. هاني نغفروا لك الظروف. هاني كي نسمعك نغفر لك الظروف. شبي ما تغفر ليش غلطها؟ ما نغفرش ليه. انت مساهم زاد في الخطا. لا لا لا، انا قلت لها بري بدعي سي علاء راك مصواب. شوف حتى تتبدع تشد بيه خير من هنا. انت ما كي بدعتي حتى تتبدع تشد بيه. انا حاب نسكر الموضوع هذا، انا بلغت ال message، ما نعرفش فهمتوها ولا ما فهمتوهاش. تفضل يا حاج جاكب بحذايا باش نسالك سؤال. اكا تسنيني نهاية تسني. تحب انت؟ ما توا اشكون ما كنت اللي تحكم، ايجي انت. ربي هو اللي يحكم. ايجي ما ربي راهو غفور رحيم. ربي هو اللي يحكم. انت تحكم في دارك. نحكم في داري. أيوة. في صغاري ونحكم في مرتي. في صغارك. باهي. أيوة. بحذايا اقف يا حنان. ما نجمش نوقف بقى. دخل علي. شو دختو الزوز؟ باهي اجا يا حاج. شيء من الفاجعة وشيء من مريض. يا حاج انت. ها يا حاج. نعم. سؤالي ليك، نعرف اني مش انت تحكم في الدار. كان جالي ديك، كان جالي ديك بيني وبينك. كان جيت انت اللي تحكم في الدار، البنية ذي تلمها تروح بها ولا؟ لا ما نلمهاش. سؤالي ليك، يفتح هذا الستار؟ نعم. ما يفتحش. شكرا لك مدام، الى اللقاء. حاج بسلامه. بالسلامة من غير ما يفتح. ليك ربي بري. لا انا تعبت. يعني يكذبوا في الكلام اللي يقولوا فيه. حنان. نعم. فما مشكلتين كبار لهنا، انه الخطا اللي عملته عاونوك داركم من الاول باش يحلوه، لكن انت خذيت ال message بالغلط، عاودت مرة ثانية. صحيح هذا ولا؟ وهذا انت قبيليك خبيته عليا. صحيح. هذا قبيلة انت خبيته عليا. صحيح. وما حبيتش تقول لي. انا فاهمك علاش خبيت عليا، وقد نغفر لك كذبتك الثانية، وقد نغفر لك الغلطة الثانية اللي عملتها. اما هما ما همش قابلين. انا نعرف اللي جزء من المسؤولية يتحملوها، ça c'est sûr انه اللي كي نشوف بنيه هملت وخرجت على العائلة نرجع السبب لامها وابوها والعائلة والوسط العائلي automatiquement. Donc تنجم تكون ضحية العائلة انت، لكن انت ربي اعطاك عقل واعطاك مخ وعمرك 22 سنة تو، وانت اليوم كنت قاسية شوية معاهم وعمرك 22 سنة، كنت تنجم زاده ما تغلطش. الله غالب سي علي. لا ما مش كل غلطه نقولوا لها الله غالب. هاي النتيجة، النتيجة هاو ستار مغلق وما تحلتش المشكلة. ومشكلتك ماهيش مشكلتك انت برك، هذه مشكلة برشا بنات صحيح غلطوا ومعناتها ما لقاوش حل للمشكلة هذه. هذه مشكلة تعني عملوا هكا الحمد. به الولاد كيفاش توكل فيه وتشرب فيه؟ سي علي الجمعية وحبيب ربي يعاونوا فيه. والجمعية قداش باش تقعد عندها الجمعية؟ مازال لي شهر ونص ونخرج. علاش؟ تخرج انت وتخلي الصغير؟ لا لا سي علي معايا ولدي، هما قابليني على خاطر ولدي. تخرجوني باش تمشي بيه؟ هما يعطوني فرش ولازمني انا نخرج نخدم، وانا ما نجمش نخدم خاطر عندي السكر، ندوخ في كل لحظة ندوخ. إيه ما هو داوي السكر، فما دواء يتعطى له السكر باش ما تدوخش، تاخذ في الحرابش. اي donc ما معناتها déjà مرضت نفسانيا باش يهزوني لل psychologue باش نعدي على اعصابي. اي باهي هذاك متفاهمين فيه. لا معناتها قصدي انت معناتها الجمعية مش باش يقولوا لك اخرج الا ما تخرج تخدم. باهي احنا تو نكلموا الجمعية، اسمع تو نشوفوا جمعية اخرى تنجم تعاونك في اي جهة من الجمهورية يقبلوك انت وصغيرك، وهذايا تو نتبعوه. Donc كان الجمعية هذه سي علي راهي تقبل ام العزيبه. ثماش جماعة ثم حتى لا ما فما طريقة أخرى. لا المرة اللي فاتت مشيت عملت طلة في قرية أكودة في سوسة تاع الصغار اللي يتحطوا الأمهات العزيبات. الأم صحيح ما يقبلوهاش، لكن لا أنا سي علي ما نجمش نعيش بعيد على ولدي، مستحيل. باهي تو نشوفوا مع جمعية من الجمعية ولا مؤسسة من المؤسسات اللي تنجم تقبلك أنت وولدك. Sinon نمنعوا الوليد ومن بعد نشوفوا الحكاية نتاعك انت. ليه سي علاء، انا ما لا مش لا ما فيهاش دليل. بعيدة على ولدي جملة سي علاء، راه لا ما ولا نعمل حاجة في روحي، ما نجمش نعيش بلاش ولدي جملة سي علاء. لا ولدي سي علاء ما نجمش نعيش بعيد عليه جملة. يمشوا هما ما تسحبوش يسعفوا فيا، يدبر روسهم. احنا ماناش بعدوك على صغيرك. قبل سي علاء علاش قبل باهي كان نعطي فيهم في الفلوس، توا وليت خايب. لا توا سيفينا منه الموضوع، امك وابوك رافضين complètement. Normal سي علاء. على كل احنا تو نشوفوا. انا ما نطيش ولدي. Voilà ما قلنا لكش طيشوا. احنا جمعية امل déjà باش يحطوني نقرا نتعلم صنعة، خاطر انا مانيش قارية، نشكرهم برشا باش يحطوني، خاطر قاعدة نطلع في بطاقة تعريف ما عنديش هوية، ما ينجموش يقيدوني، باش يقيدوني في نتعلم. هذه حاجة باهيه، هذه حاجة باهيه، هذه حاجة باهيه، ويلزمك تتصلح زاد انت. نعرف سي علاء، انا شوف في ولدي ما عادش تعاود تغلط زاد. سي علاء شوف في ولدي في ربي. ما عادش تعاود تغلط لله. نعرف. وتحاول انك كيفاش بشوية بشوية حتى تلقى حل وتتحل، تبدا حياتك من الاول وجديد. المهم ما نكرروش الغلطة مرتين. ان شاء الله نسمع عليك كان الاخبار باهيه. شكرا لك، تفضل. شكرا لك.